ضلعي returning officer deputy commissioner Tharparkar Abdul Haleem Jagirani جي صدارت هيٺ جنرل اليڪشن 2024 جي تيارين بابت هڪ اهم اجلاس deputy commissioner office Mithi conference hall ۾ منعقد ٿيو. اجلاس ۾ ايڊيشنل ڊپٽي ڪمشنر ٽو ڀڳوان داس، ضلعي election officer Muhammad Saleem Dal, D S P Mithi Ghulam Mustafa, D I B incharge Tharparkar Sher Khan لغاري سميت تعليم، صحت، ورڪس اينڊ سروسز کاتي، حيسڪو ۽ ٻين لاڳاپيل کاتن جي آفيسرن شرڪت ڪئي. اجلاس ۾ رٽرننگ ضلعي آفيسر ڊپٽي ڪمشنر ٿرپارڪر عبدالحليم جاگيراڻي عام چونڊن جي حوالي سان ڪيل انتظامن جو جائزو ورتو. ان موقعي تي هن چيو ته عام چونڊن جي حوالي سان انتظامن کي جلد مڪمل ڪيو وڃي جنهن ۾ پولنگ اسٽيشن، سيڪيورٽي، ٽرانسپورٽ، بجلي ۽ ٻين انتظامن کي يقيني بڻايو وڃي. هن ٿرپارڪر پوليس جي آفيسرن کي سيڪيورٽي پلان مڪمل ڪرڻ جي هدايت ڪئي. هن اليڪشن ڪمشنر ٿرپارڪر کي هدايت ڪئي ته هو جتي به ڪو مسئلو ڏسن ته کيس رپورٽ ڪيو وڃي. ان موقعي تي لاڳاپيل آفيسرن ضلعي returning officer deputy commissioner Tharparkar Abdul Haleem Jagirani کي عام چونڊن جي حوالي سان ڪيل انتظامن کان آگاهه ڪيو. ان بعد ضلعي returning officer deputy commissioner Tharparkar Abdul Haleem Jagirani ضلعي اليڪشن ڪمشنر ٿرپارڪر سليم الدين دل سان گڏ government degree Sadiq Faqir college Mithi ۾ assistant presiding آفيسرن ۽ پولنگ آفيسرن جي هلندڙ تربيت جو جائزو ورتو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.